جنت دا پھول ہے حسین سوہݨا، فرمان رسول ہے حسین سوہݨا، فرمان رسول ہے حسین سوہݨا۔ سارے اگر دل نال پڑھو چا تاں، جنت دا پھول ہے حسین سوہݨا، فرمان رسول ہے حسین۔ اے ہݨ سݙ کے چپ کیتی ٻیٹھے، ݙیکھ گھن، جنت دا پھول ہے حسین سوہݨا، فرمان رسول ہے حسین سوہݨا، فرمان رسول ہے حسین سوہݨا۔ او جیݨا مرݨا ہے ساکوں ہی سکھایا، نیزے تے چڑھ کے قرآن سݨایا۔ سبحان اللہ۔ جیݨا مرݨا ہے ساکوں ہی سکھایا، نیزے تے چڑھ کے قرآن سݨایا۔ کتنا انمول ہے حسین سوہݨا، کتنا انمول ہے حسین سوہݨا، فرمان رسول ہے حسین سوہݨا، فرمان رسول ہے حسین سوہݨا۔ ہزاراں یزیدی پریشان تھی ڳئے۔ میں پڑھدا سہی، میݙی مجال ہے۔ ہزاراں یزیدی پریشان تھی ڳئے، قاتل وی ݙیکھ کے حیران تھی ڳئے، قاتل وی ݙیکھ کے حیران تھی ڳئے۔ لفظ اصول ہے حسین سوہݨا۔ اے تاں امیر المجاہدین دا نوکر ہے، تاں ٻولیسی جے لیڈر the ناں جو خادم حسین ہویا، تساں ہی ٻولو۔ لفظ اصول ہے حسین سوہݨا، فرمان رسول ہے حسین سوہݨا، فرمان رسول ہے حسین سوہݨا۔ جنت دا پھول ہے حسین سوہݨا، نواسہ رسول ہے حسین سوہݨا، نواسہ رسول ہے حسین سوہݨا۔ خواجہ نسلاں جیون، تہاݙے چہرے ݙیکھ گھنداں، ول ݙیہداں بھئی کتنا پڑھاں۔ اے کیڑھا جوان ہے جیڑھا اتھاؤں جوار دی گٹھڑی ٻدھے تے اتھاں تک آوے تاں اوکوں پاݨی پلاوݨا پوندے؟ اے کیڑھا ہے جیڑھا 71 لاشاں چا کے وی آہدے، اللہ ہݨ تاں راضی ہیں؟ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ۔ سائیں، کیا بات ہے۔ بندے فوتگی تے آون، جنازہ سپرد خاک کر کے ول آندن، آہدن کوڑے وٹے دے چاول چا آؤ۔ ول اوندے ٻال کوں آہدن، میاں کھا، توں کھاسیں نا، ول اے کھاسن۔ کھا چا، کھا چا۔ ول ٻیا ٻڈھڑا آہدے، کھا چا میاں، مالک دی مرضی ہے، اساں ہسے نا تیݙے نال۔ ہسے نا تیݙے نال۔ یار کھا چا، کھا چا۔ ولا او کوڑے وٹے دے چاول کھاندے، پاݨی وی پیندے۔ قرآن تے میݙا ہتھ ہے، اکبر دھیاں پتر چاتے سی، پاݨی نہیں سی منگیا۔ جنہیں سبحان اللہ نہیں آکھیا، او وی یار جنت دی ٹکٹ گھنسن۔ کیا مہربانی۔ ساݙے بھرا خالد جا بھیݨیں ہوسن، دھیریں ہوسن، تریمتیں جیڑھے ویلے آسن تے کوئی پچھسی خالد دی دھی کنے، ابا جیڑھے ویلے فوت تھئے کتھاں ہاویں؟ ہو سکدے، آکھ سکدی ہے، بی بی ہسپتال فوت تھئے، بی بی میں کائنا ہامی، بی بی میں کائنا ہامی۔ جیلے 4.25 سال دی سکینہ کنے یزید دے دربار اچ کہیں پچھے، جیڑھے ویلے پیو کشئی کتھاں ہاویں، بی بی آہدی ہے، اتھائیں ہامی۔ تہاݙی حیاتی تھی، میں تہاݙی دعا دا۔ حقدار آں، میکوں دعا ݙیو، میں ݙینہہ رات سفر کرینداں۔ اچھا سکینہ، جیڑھے ویلے تیݙے بھرا اصغر کوں تیر لڳے، توں کتھاں ہاویں؟ بی بی آہدی ہے، میں 70 قدم دے فاصلے تے ݙیہدی کھڑی ہاں۔ ول پچھے نے، اچھا اے ݙسا، اصغر کوں جیڑھا تیر لڳے، کے جیݙا؟ بی بی آہدی ہے، ویر دا قد چھوٹا، تیر دا قد وݙا۔ اے جیڑھے روندے ٻیٹھے وے، میݙا کمال نہیں وے، قرآن دی قسم ہے، اے خالق دا اپݨا کمال ہے۔ کہیں دے جنازے وچ بارش وسدی ہے، کہیں دے کلے تے ہنجواں دی بارش وسدی ہے۔ اے سر، میݙا کوئی کمال کائنی وے سر، میں تاں تہاکوں ݙیکھ کے آپ مسمیا ٻیٹھاں تے آپ ہی وچوں وچوں روندا ٻیٹھاں۔ سیݨ سکینہ کنے کئی پچھے، جیڑھے ویلے اکبر گھوٹ کوں برچھی لڳی ہے، بھیݨ توں کتھاں ہاویں؟ بی بی آہدی ہے، میں ہوں ویلے سجاد نال ٻیٹھی ہاں۔ اے جملے او بندے سݨسن جنہاں دے جوان پتر ہن۔ چٹی ݙاڑھی آلا، تیکوں بار بار میں ݙیہداں، اصل وچ میں 2016 وچ حج کیتے، ہک جلال پور پیر والے دا بندہ بالکل تیݙے وانگوں ہا، میں ایویں سمجھدا جیویں توں۔ تیکوں بار بار ہیں واسطے ݙیہداں، اللہ تساں سارے دے اُتے کرم نوازی فرماوے۔ آؤ، تہاݙا ٻال دا حکم ہے، تساں حکم کیتے 11 وڄے دا، میکوں آکھیا آوے، انہیں کوں پتہ نہیں کیڑھے ویلے دا آکھے وے۔ ہݨ 11:30 دا آکھیا آوے۔ اچھا، ٻہہ۔ نہ کر اتنا، اے دور دراز توں خلقت آئی ہوئی ہے میݙا بچہ۔ اللہ تہاکوں رنگ لاوے۔ نہ انہیں کوں مونجھا کرو، جتنا دیر سݨن پھل بݨ۔